ڈرائیور نہیں تھا۔ گڈی کھلی گئی۔ گڈی کھلتی جی، کیا مہنگائی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ابتدا اس ذات نے ناں نال جڑا دلاں نے راز بخوبی جاننا ہے۔ امید ہے سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو تے اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ کشمیری ولاگرز ایک اور خوبصورت جا ولاگ کنی تساں نی خدمت وچ حاضر ہے۔ تے حسب روایت پچھلی ویڈیو نی طرح عرفان صاحب پھر ساڑے نال غائب ہے وقتی۔ ایہہ گل ہے۔ انہی وجہ ہے کہ کوئی تساں کی پتہ کہ ساڑی جڑی پہلی ویڈیو آئی صبح، دیہاڑی بلکہ، اس نے چ ہے کہ شوٹنگ ساڑی جاری سی، تو شوٹنگ کرنے کنے کوئی چیزاں تھوڑی جیاں عرفان صاحب گئے او آنے تے۔ بالکل، ایہہ گل ہے۔ اساں آخیا کہ چلو دوئی ویڈیو سٹارٹ کری گھناں۔ پہلی ویڈیو ساڑی تکی سی، سامان کٹھا کرنے کرنے کافی دیر ہوئی گئی، ویڈیو لمبی ہونی پئی سی، سو اساں اس کی اینڈ کیتا سا۔ ہن مین شوٹنگ اس آلی ویڈیو چ۔ بالکل، ایہہ گل ہے۔ تے باقی ہن دوست احباب بیٹھے ہوئے، شوٹنگ جاری ہے۔ اتھے جتھے اساں پچھلا ولاگ چھوڑیا سا، اتھوں اگے شروع کرنے آں۔ سو ایہہ ہے کہ اس نے وچ تساں کی اصل پتہ لگسی کہ شوٹنگ وچ کیا کوئی چیزاں ہوسن۔ بالکل، ٹھیک ہے۔ سارے جتنے میں اس نیاں لوازمات ہے۔ ہاں، کڑے بندے نا کیا کوئی کریکٹر ہے، کیا کوئی معاملات ہن۔ ہاں۔ او سارے تے باقی ٹیم تے ماشاءاللہ سب بڑی کٹھی کری کندی۔ پہلا ولاگ تے ساڑا ادھی دیہاڑ بھجی گئی سی چیزاں کٹھیاں کرنے کنے۔ ایہہ گل ہے۔ تے او فرسٹ ٹائم ہویا سا، گدھے نی اہمیت نا احساس ہویا اساں کی کہ گدھے اتنا ویٹ کرائی اوڑا، یقین کرو، 2، 3 گھنٹے۔ ظاہر گل ہے، نہ نہ کرنے آں تقریباً 12، 1، ہاں، 1، شاید 1 ہوئی گیا۔ لگ بھگ ہوئی گیا سی۔ ایہہ گل ہے۔ اس تو بعد پھر ظاہر گل ہے اساں چلو اس کی کلوز کیتا جائے۔ بالکل۔ ہن نئی شوٹ کیتی جائے ویڈیو اس واسطے۔ تے باقی ہے کہ تکنے پچھے دوست احباب جانے پہ، شوٹنگ شوٹنگ جاری ہے۔ سو جلنے آں، تساں کی شوٹنگ دسنے آں۔ کہ نہیں کہ جنے سائیکل، انہاں نا شوٹ ادھر آ۔ ثاقب بھائی آہستہ آہستہ ڈرائیو کری رہے۔ بالکل ایہہ گل ہے۔ نال صدر صاحب ہیں، تے نال نوید بھائی، ملک صاحب ظاہر گل ہے کیمرہ مین ہے۔ او شوٹنگ نا آغاز ہویا وا۔ تے ہن ہے کہ موٹر سائیکل، ایہہ تے کھلتا وا سائیکل اے رکھ گئی، جس نا مین اتھے رول آ۔ سو باقی ہے کہ ادھر شوٹنگ وغیرہ جاری ہے۔ صدر صاحب جھاڑو پوڑی کھلتے ہوئے، ہن اس نا وی کوئی نہ کوئی رول ہوسی، جھاڑو نا، سائیکل ہے نا، گدھے گاڑی نا۔ سو ماشاءاللہ کوٹھیاں تے بڑیاں خوبصورت ہیاں، انہاں وچ ہونا پیا شوٹ۔ پتہ نہیں کیا اس ادھر ریئیکشن دیو، ریئیکشن آپ ادھر رکھو۔ مطلب، جلا کیچ کرے نا، ادھر تکے پے دوئے۔ ٹائٹ کرو، ٹائٹ کرو یار، بگی گئی۔ ربڑا کی دو پلس ماری انہوں نے۔ پہلا شوٹ کامیاب نہیں ہوئی سکیا، دوبارہ سے باری سٹنے پراپر ٹائمنگ چاہیے۔ ٹھیک ہے، ڈن۔ ٹھیک ہے۔ آپ زیادہ رکھی گئے تو سین نکل گیا۔ پھر موڑو نا۔ بیک دے نو۔ جی ماڑے بھینو تے ماڑے بھراؤ، پچھلے ولاگ وچ ساڑے نال اک بھائی ہور گھٹ سن۔ حضرت، کیا حال ہے؟ نہ، نہ، پچھلے ولاگ وچ سارے اج گیٹ سی نا۔ بہت کیسی سرچ رہیا آپریشن، سرچ آپریشن؟ زبردست۔ کیا اتنا ٹائم، 3، 4، 3 گھنٹے میں شاید لائی گئی، کیا وجہ؟ ٹرنا آیا نا جی۔ سنیا گمی گیا سا۔ گمیا تھیا سا، لیکن وہ شارٹ راہ ماریا، انہاں کوئی مسئلہ نہیں ہویا، لیکن اسے ٹرنے بھی ٹائم لگا۔ ہاں، ہن انہاں کو ڈرائیور بڑا دیو، یہ ڈرائیور ہی نہ دیتے۔ تے پٹھان ہے، بندہ کیا پایا؟ بندے پٹھانے۔ تے بندے ہی پٹھان۔ بندے بھی ہے تے پٹھان بھی ہے۔ لیکن وہ گل ہے کہ انہاں کیتی اپنی ہے۔ ہاں۔ جبکہ اساں کل جڑے پیسے دتے سی، وہ گڈی نے بھی دتا ہے اسے۔ تے باقی ہے کہ تساں پتہ کہ اساں جڑے بھائی ہور اک بڑے ماہر ہے۔ اس ویلے انہاں کی لیا ہونے سجاوٹ وچ۔ اچھا، اچھا، سجاوٹ ظاہر ہے انہاں سین کیتے ہوئے نے سارے کریئیٹ۔ شادی ہوئی نے، انہیں تھوڑا بہت اس کو پتہ ہوسی سٹیج سجانے نا۔ نہیں، یہ کم ہی کرنے رہے۔ اسرار صاحب، ایاں صحیح کری سجانا ہے۔ نہ، نہ، سجسی، سجسی۔ ڈسکشن ہوئی رہی ہے، کہڑا سین کس طرح تیار کرنا۔ تو صدر صاحب جہازہ بہنے تے تیار ہے۔ صدر صاحب، تیار ہو؟ یہ ہتھا ہی کیا لبڑیا نے؟ پھانٹ نہیں، اس کی کچھ اور آخنے۔ میں تو پھانٹ آخنی ہے۔ چلو جی۔ انجوائے کر دو، کیا مزہ ہے۔ عرفان، صحت ٹھیک ہے؟ راستے بننا پیا۔ ماشاءاللہ صدر صاحب اپنے جہازاں نی صفائی کری رہے۔ کٹنا، کٹنا۔ جی، واہ، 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 حبیب جالب، کمال کیتا سی جو آیا سا۔ 7.5 لکھ تے کیا جانے دستور منشور آئین۔ خان نے فلم نے بھی۔ دور ہو جاؤ، سارے پیچھے ہو جاؤ۔ بس ٹھیک ہے، ٹوری جاؤ۔ پیچھے ہو، پیچھے ہو، پیچھے ہو۔ دوڑو، دوڑو، تھوڑا جہا ہور دوڑو۔ دوڑو، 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 دوڑو۔ یہ تو ترے سین ہوئی گئے، ایک نہ ایک۔ ماشاءاللہ جی۔ آستہ آستہ لگے ہوئے تیاریاں واسطے۔ ادھر کڑی، ادھر بھائی اور اے میاں، میاں بیوی۔ اوہ، اتنی مار رہی ہلکی جی، سچ آخو۔ سچ آخو۔ ٹھیک آخنا نکا، بہوں منٹ پائی آ ہوئے۔ تے جلے اے آخسن نا، ٹھیک، جلے اے آخسن نا، تو انہاں نے نال ہو جانا۔ ٹھیک، چلنے کو بیساں۔ سب ٹھیک ہے، ایک بھی چلنے دی۔ اچھا، بھائی۔ ٹھیک ہو گیا۔ اسرار بھائی، اسرار بھائی کی کور کرنا۔ جاؤ، جاؤ، صدر ہے۔ بس لائی لائی۔ نہیں چھوڑ دیتا ٹوٹی تیرا۔ ڈرائیور نہیں تھا۔ گڈی کھلی گئی۔ گڈی کھلتی جی، کیا مہنگائی۔ نہیں، اس طرح کرنا روز نا۔ چلو، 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 ثاقب بھائی بہو، ثاقب بھائی بہو، چلو۔ چلو، چلو۔ چلو، ثاقب بھائی۔ سٹارٹ کرا میں ویڈیو۔ چلو، ثاقب بھائی، اس کی آپ۔ کیا خاص ہے؟ میرا ٹورنی کوئی بھی ہو۔ اٹھے جا، تیزی نال، تھوڑا پھری جا، تیزی نال۔ مٹھا مٹھا پہ شو کر کری۔ میں کیا جاؤں؟ ہتھ پھیرو تھوڑا جہا لڈا نال۔ 300۔ چلو۔ چلو، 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 ملک نا۔ ماڑے بھینو تے ماڑے بھراؤ، شوٹنگ تساں تکی ہے، نال اجے شوٹنگ جاری بھی ہے۔ تو کی دسنے آں دوست احباب کتھے۔ او پار تک شوٹنگ کرنے کرنے پہنچی گیا۔ سائیکل والے جے گدھے والے بھائی اور سائیکل پر آئی گئے تے سائیکل والے گدھے پر گئے اٹھی۔ تبدیلیاں۔ ہاں، تے باقی ساڑے جیڑے کیمرہ مین دا گریٹ ملک صاحب آ، انہاں نے چربی ول گلسی۔ گلسی، کیونکہ انہاں نے ول چکر لوایا نے۔ باقی یہ شوٹنگ مکمل کرن، اس تو بعد پھر ملنے آں تساں کی۔ پہلے مس ہوئے۔ بالکل۔ ٹھیک ہے جی، صدر صاحب ٹھٹھے۔ ساڑا ڈرائیور ٹھئی پیا سا۔ او تھے۔ ایک ساڑے ہتھ اٹھایا تو کون ہن بھئی ہے۔ ہن بھئی ہے۔ ہن دسنا نہ کیونکہ یوٹیوب کمیٹی نے خبر دی ہے۔ محنتاں کرنیاں پینیاں نے، تاں ہی نہ بننا ہے۔ یہ گل ہے۔ ٹھیک، تو سائیکل ٹینڈے ٹینڈے بیٹھے ہو۔ ہاں، یہ اتھا ٹھٹھا آ۔ سائیکل ٹھٹھا، اس طرح ٹھٹھا، تری دفعہ ٹھٹھا اتھا۔ بس۔ چلو۔ یہ کونی ہے، سائیکل نہیں۔ سائیکل نام بنسی، سائیکل۔ نام چنگا بنا لے۔ نام نہ ہوا، بدنام نہ ہوئے تو کیا نام؟ بدنام نہ ہوں گے تو نام۔ کیا کرنے سے اوپر بیٹھے ہوئے؟ میں اپلوڈ کری رہے ہو۔ کیا ہے؟ ویسے بیٹھے تھا، گپ شپ لانے سے مسافر صاحب سے، انہاں نے گپ لائی ہے۔ باقی ہن تو کی دسنے آں اگلا سین، ثاقب بھائی نا۔ جی ماڑے بھینو تے ماڑے بھراؤ، شوٹنگ۔ اتنا ٹوریا تھکی گئے تھے جی۔ حضرت کیا حال ہے؟ حال تساں نے ٹھیک ہے، گدھے نے ماڑے لگنے مکی۔ جی؟ گدھے نے ماڑے لگنے۔ ساڑے اس تو ماڑے ہیں، جڑیاں اساں اپنی منتاں، اسی چھولے بھی کھوالے، سیب بھی کھوالے، پانی بھی پلایا، منتاں بھی کیتیاں۔ کیا دا کیا کھانا اسی پچھی کرو، فاسٹ فوڈ تے نہیں کھانا؟ او ککھ بھی نہیں چھوڑا۔ ہلا، او تے کہ سٹیچو ور کھلتا ہوئی کیا جگہ۔ او نہیں کوئی پیا۔ اس آئی پکی ٹھانی وی کہ میں احساس کرانا گدھے نی کیا اہمیت ہونی ہے۔ جی؟ آ کھوتے کی بھوک لگی وی؟ تے بابے جو رمضان وغیرہ۔ او کھانا بھی چھوڑ، تریہہ لگی ہوئی، پسینہ تک ہی ہے۔ یہ تو پسینہ اشنا جا۔ اسرار بھائی، لاسٹ سین۔ لاسٹ سین، بالکل جی۔ تے جھنڈا کشمیر نا۔ کشمیر دی جھنڈا۔ اپنا کلچر ہے نا بھائی۔ بالکل۔ کشمیر کی تساں پروموٹ کرنا۔ یہ گل ہے۔ باقی بالکل یہ آخری مراحل ہے، باقی گانا اسی تساں پتہ لگسی۔ اس نے بجلے گانے نی لگسی نا ساؤنڈ، اجے تساں ہاتھی ویڈیو دسنے پے ہاں۔ ساؤنڈ شاؤنڈ لگسی تے پھر زبردست ماحول بنسی۔ گودے گودے ہو گئے غریباں دی جان۔ جی بھینو تے بھراؤ، بالآخر شوٹنگ ہوئی گئی ہے کمپلیٹ۔ تے بڑا ہی تھکانے والا دن سی، یقین منو کہ پورا دن تھکاوٹ۔ کھلی نا، اے تکی تکی تے نال تھوڑا بہت کم بھی تے ہے سی، لیکن زیادہ تر سانوں کم کھلنے والا ہی سی۔ زیادہ تھکاوٹ اس گدے ایک تے 3 گھنٹے پہلے انتظار کرایا، بالکل۔ اس تو بعد ٹرنا کوئی، اجے بھی کھلتا ہوا اپنی جگہ پر۔ ہن اس کی گھر جو رہنے تاں بھی نہیں ہلنا۔ تو بیچارہ وہ بھی کیا کر رہا ہے جی، تکو اتنے دوروں ٹری تے آیا۔ یہ سملوٹھا تو ٹری تھا آیا بیچارہ۔ بڑا مشکل ہو جانا ہے پھر اس طرح۔ تو باقی بس اختتامی مراحل شوٹنگ نے، ہن جساں کوئی کیاں کہ بھوک لائی وی، کوئی کھانا شانا کھاساں۔ ظاہری گل جنہاں نے گانا ہے، انہیں کھوالنا ہے، کڑا اساں کھانا۔ کھانا اساں ہے، بلکہ کھوالنا انہیں ہے۔ تو باقی ہے کہ عرفان صاحب نکلی گئے جی، انہیں کوئی کم کاج پئی گیا۔ انہاں چاہیے بیرا رہنا۔ بیرا رہنا۔ او نکلی گئے، شاید رہتا ہے، وہ کٹ کے میں ہاں پہلی دفعہ ایسا ہویا کہ مس کیتا نے۔ آئی وی روٹی انہاں چھوڑی، انہیں پتہ تھا ادھے گھنٹے بعد روٹی کھلسی۔ یہ پتہ سی اج لی روٹی کھادی تے گھروں طرف پڑے۔ گھروں ماری، کیونکہ دو دھیاڑے وہ آلریڈی جیرا لائی آئے وے۔ تو باقی ہے کہ ویڈیو نی اینڈنگ کرنے آں، تے باقی گانا شانا آئندہ اچھنا دی ویڈیو سے معلومات لبنی رہسی۔ کتھے جی اس نی ایڈیٹنگ شیڈیٹنگ ہوسی، سارا کچھ ہوسی، تے پھر تساں کی ڈیٹ پائی جاسی۔ تو باقی ہے کہ ویڈیو نی اینڈنگ کرنے آں، نیکسٹ ویڈیو ملساں، اس لے جی اپنے تے اپنے پیاریاں نا بہت سارا خیال رکھیا۔ فی امان اللہ۔